الهوى سبيل الردى خلبون طبيعة أكنا قبط والربين دلقه نقود وانجوه ودو ربين جروه متدري جورا أسرع وند ما فتمو قبو درجان ربين جنة جهنم أمي نمنكم كأجلا في جلادة قبا مانان كنا جلني في كأجلون كن أممي كيس جريان وان ربين جهنم إنما جيسون على أفا أدون تهين همنا نما كنا خيسة أممي مغاناتي سوان وان سني ولركسو همناسبة وليكب خيسة سني والفقات جريان واني جهنم سيجيس أممي سخيسة جريان شبر مانان كنا لبون تبكى زني اتتولته والربين تولشي يام تبكى سننجرتو يسين بكي سنجرتو بكى بروتي ربين وان جهنم إنما جيسو لبوتان خيسة جريان كاكيلون لبو تيتنا سراك أبو داني أركمتي كنوتي جهنم سيجيسون إسي في لبو تيتي في سيخنا ولين سيئي سورة أركم alaman isao alaman sa khairi sijalachisu hamtu sijibisisu قال الله تعالى فمن يريد الله أن يهديه يشرح صدره للإسلام ومن يريد أن يضله يجعل صدره ضيقا حرجا كأنما يصعد في السماء كذلك يجعل الله الرجس على الذين لا يؤمنون نما ربين زد إسا كچلچو قوم إسا دينف بل إساج ومن يريد نما فدمو ربين أن يضله إسا جلسو يشرح صدره قوم يجعل صدره قوم ثاني قدا ضيقا حرجا تبو أكان چنكي قدا akka nama sullama amaletti khay kasami bayi jechu hanga inni ulfaatu garte war rabbi qebal yo janin akka nama wata kamale sami bayi jeeni hangan takatti ulfaata amma maltu sigale hasaw khanara qur'an kalam rabbi khanara wonni jannatan daka wonni jahannamin dakan umamte nama khaysa jirti hawaji amti makan nafsiyaji amti makan gafa toltu sifede ififirra qabeti gari si jalachisa غافا همتو سين فدمو اسما في سيولين ديسا التخلية درا سببان تكينيا كما يقول ابن القيم أسباب توفيق كتاب فوائد ابن القيم كما أسباب توفيق بابجو خنخيزت درا جلنا يوفي ربين سيفي لبوتي ولين سيديسو وانت طبيعي سيد دليدي غنا هجو ملكي تفده هجو ملكي تفده لبو تسرع دوركو سريتنا سدوتي يو إني سرع دورك ماله ومن نخي زاكا بادا أكنا أنا ما أسرع وني ناقل سيمو هجون تلتو أركي أنجي أندلك أنانجو أبا همتو لبوتي يا نراك أبي تلتو ندلي سيسان أباني يا ما إسا حقا قبا هيني خيتي يا ربي غيان جانا الحمد لله الحمد لله أكنا ردي بيادو هبون تلتو دلقي غيان تلتو جي غيان تلتو أركي إفيني يامو ربي غياني يام لأنه أدو إفين طبيعة أكنا قبدو وان طبيعة أكنا قبو خانا نرى أوركو إساتيفو غلطة خابو خا أكس ننقودين واني جنة عندكن واني جهنم عندكن نما هند خيسي جرتي وما ربي تون جلو في كاچل تو قبدي هند ميشا نما هند برا قبا غري نتي سمالي جزاء إني نتي سودا إفي يامونغو دقابو أكنيتو أما سيغالي هايا دبين تكنات جمريسي نسفا أكاتا لبو تنرائن سيه مانا دقي أكاتا لبو دا واتلو عليهم نبأ الذي آتيناه آياتنا فانسلخ منها فأتبعه الشيطان فكان من الغاوين
ولو شئنا لرفعناه بها ولكنه أخلد إلى الأرض واتبع هواه فمثله كمثل الكلب إن تحمل عليه يلهث أو تتركه يلهث ذلك مثل القوم الذين كذبوا بآياتنا فقصص القصص لعلهم يتفكرون الرقري ما اتهم جي صفة ودون امتج آية خينيا نتي إسا برسيفني جلتي فدنا سا جلديمي خانوتي إسا برسيفني فدنا سا جلديمي سون جي أكا سريت جي فدنا جلديمون أكا سريت نمغوتي جي ربين جيجوار سريتنا طبيعي يصير روان سيغل إرى برباديتما هقو تربي قيبلو ديداني لبو جلديمن طبيعي سريت اللبو خيسا جرجي ربيني نمنو خون أكا سريتا طبيعي سرين دلايدو ولرد دلقاي جوار لا سياسة في قوما إجالوما أغرتي دنتا إفي ملايو خغلتن بين قبريتش دنتاتا قوادتا ربي إسارت كنا دلقاي ولرد كنا دلقا فإننا جلايو ديمن نمني كسرتها خوف سانكمني قطعوس هفورو هارجي ديموس هفورو ما هارجي تربي كيبلو دافهم ننقبو جيجو داجي خامي خاكسيسو يا ربي ورفئنا ساجل ديمي طبيعة كسيتي نخيستي أومي قبر ربين كينيا نتيسي الحمد لله يف كيس الجنة قجا تلتو دلدي لا فتئنا نما آكي لكي سنجي انت الإسلام علم إسلام هذا أبا إسلام هندانا كينجو مسلم هندانا كينجو قجا ربي تلتو إسن دلسي سكي جتن وي أنا هنجتو ربي خنا الحمد لله جت أبا في جيبي في تلال خا سريتنا تنخيس جرت أكنو نيان نورا دورك الحمد لله جت دوبنا مقالة بيخونو قديني إفيني يامنو إسا يامنا هم تو نخيس جرتو تنانرا دورك سرين تنسلاني دوتي أكايسين اندون نقودو إسا خنافيني سفارسان سنجي كنبو هيه آية برو خيسة تكي ماس نفسي دبته فإن لم يستجيبوا لك فاعلم أنما يتبعون أهواءهم ومن أضل ممن اتبع هواه بغير هدى من الله إن الله لا يهدي القوم الظالمين يو شريعة أواتو باتا دي ربي يو كيبلو باتا فإن ناساني جلغتني هبت محمد أيها المخاطب أمني دي ربيتي أواتو يو باتا نمني إسان أواتني فكستاتو هوا لبوتي جتشو نمني تكو جلتا ننجرو نما فإننا لبوسا جل ديمرة إدا إسيو خرار رابني ربين بكار ربي أواتنا نجتي إنما جبيني إسي خيس لالا كركم ما قرتي أجائب قرتي بغان سيار كجينكا يبا بجاتو كو يو ربي تلتو سيدلسي سركاتا كبريت ديو صلاتي يو قرآن قراتي يو خيري دغيسه غاري دبته غاري دليدي يو صدقتي وهما غاري جام غجا دليدي كتاتو ابا ندليسي سي حق قبا اودو ولن نديسه وانت طهارن قبدو چوتي يبليسته هيبو سلا كبيرو نغوتي الله الحمد لله رب العالمين انو مرا اور كوسا سنيفو أغرتي أكني چون دغي قرآن رتي جتا عربي غي بابا كنا كرو جرابي كت خلوبوم بفكنا قبدو جتلال أني غاري غافا إني ندليسي ربي ملي لبوتي يا ويامو خيسين تبيا كنا قبدو ربي ملي إفيني يامو ناقود وانجو أنكا چيلا ناقاري وانجو وانت تنكنا نشواني مال جچون قبا أكا إسين نشواني ربي قد جرا إنما غلطة لما نراقب غلطة غاري ندلسي سوتا كيابو أسن ران دابي نيكزي اند ربي أقول يتكا غلطة غاري ندلسي سوتا غلطة نما بدا وما بدو دا إسن كيسة نجوسا نراقبو دا سلاسرين سنة دوتي أچيو نندبر سيتو خرا نراقبو ساتي الدورا الحمد لله انجان قرآن رتنا كنيچو لغي اتيان ستماس آية برو خيست يا داود إنا جعلناك خليفة في الأرض فاحكم بين الناس بالحق ولا تتبع الهوى فيضلك عن سبيل الله
إن الذين يضلون عن سبيل الله لهم عذاب شديد بما نسوا يوم الحساب يا داود جين يا إرقم نبي غين جين نتدجي غيثت بكبوا سيقونه إدونا مفردي قد جين هكان لبو تيجلن ديبين أمو جين لبو جلن ديمي ونين جيسي دور كيف خرارب بالراسين جلت جين نمني tokko jallataan hin jiru nama lubbuu isaa jala deemerre jeen warreen lubbuu isaanii jala deeman azaaba jabaa isaanii jira guyyaa qorannoo yawmal qiyaamaa waan irraanfataniif jecha jeen guyyaa sanis irraanfachiifteet isin rabbii kheebira sochiifteet isin jahannam sinayti meeshaa jahannamin seenaniit hawaa nafsii taja'an uumamee nu keessa jira akka beektan gaafa toltuu dalayde بغنا الراقب دي الدرة توفيق جني مقايسا يا ربي في ندليسي خيري في دليسي اتنسيا ما بربي أكد جتة يامتان بيغودا قبدا خشري لبوتي يا نتي سيغلت ربي تجتدو اتيانسي أمس آية تبرو خيزت واهي نفسي جلديمو لبون جلديمو جانم نما جيسي هجي فأما من طوى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى ما اللي شايداسي أمو نمني تابت ربي إسا صداتي لبو صافئ النرى دورك جنن تيسو مساتي نمني لبو صا خلافه جنة سينا نمني لبو جلدين جانم سينا ولي ناقبي أن جنة أولين أركو وان جهنم نما جيساسا نراك أبو مالي جتشون ترونا قلتي غياتو توكو غارين دبدو غياتو كو غارين جو هي وربي ولد إلاتا نما قلو تنو خيسة تؤمي سيون الراك أبي مالي وان غمزانا وربي ولندور كات أبيا فإنا لال بآئيسي تكنا غريسين انتفكوري بر بآ تكاجرا هقو غارين دلگيتس بآ تكاجرا چنكي سنتو بالغو ما بيخي جولة جلتي ilmaan qonqoo tee nyaataa harka keetiin guddataa ergaa tee keessa mataa si jabaatesa lubbuun tee akkas taate rabbitti bar akka si akkas ta'ee odoon taane lubbummaan hammeenya isii dubbatantuun tame hoggaa jetteen bakka si garsiisa yeeti beekan agartee gaafuma tarabbii sitti ulfaatte takkan qabdu ati amriin rabbii waa tanamatti ulfaattuumi xabi'aan sun beekadhugaa akkasi kunoo xabi'aan quraanni ji arrabsuun sanidu وربي والنما لولچيسات اوممه خيس جرا وان جهنم نما جيسا آية جبا خنا دغيفدو كلام ربي هون تجبما قال الله تعالى نكي أفرأيت من اتخذ إلهه هواه وأضله الله على علم وختم على سمعه وقلبه وجعل على بصره غشاوة فمن يهديه من بعد الله أفلا تذكرون جيبر أفرأيت من أوديسي من اتخذ نمتش قدته إسا قدته إلهه ربي إسا هوا ولب مسا هاي لا لب جزي جبات إسان نابيقا مرة إسان جيتين قدا لا فنوك يوجد وربي تهي منتن قوتتي أبما سبب نسا مالي فاري إنيو فاري وغرتي أتي چنان حقان كبا إفسيتي مي أتي لبوتاتيف آرتي حقاسي دربيتوس ربي غيتي بر سائدا أبلوني لولا ربي والنلول چيسين درو جلاغرتي بر أبلوني لولا ربي والنلول چيسين سيغلتيتي لبوتي يا أدول لولوتي ربي خياد أبين سيشاوبي بكتنا كغردو أمانا ربي غافا نما ولول تفكين يقودتا أسيت نابديتما غافو ما تهتيفو ربي ولول تجرماس ميتا كتي تننرافو والله سنجي أتلين نما ربي ولولو سنغوديني أنيس ربي ننغوديني هيبو أبو سنغودي تنغي سمالي چولي غونامي دغي أتي خانوما نياتيني غجا ربي والسلو تشيفتو دفا أمري تكا فالاتا أو نما فالاتا تكاهو أتي سرين أكنا يتغرتا ربين كي قرآن مغرتت حديث مغرتت نبي محمد أكنا دوركتت مغرتا تكا دغيسا قرآن الرت كن دور كاد أجر تتكاتي توما دعيسا هو غنا ها ولي كيف أبتي بولين بوربي واقع كسي دور أبتني مغابا مما سيا
namni ati isaa jettee rabbiirra qaaliidhaa akkasi qabeessi dhaabisun quraana rabbiirra qaalii akkasi qabeessi dhaabisun eenyu ati rabbiif gabroomte moo uumaa birootiif gabroomte hawaa jedhamti lubbuu sa'a agartee naa odeessi nama lubbuu isaa rabbii isaa godhate jeeban edaa lubbuun tun boona keessattis rububiyyummaa barbaadde akka rabbiin faarsutti faarfamuu fedha jennamni naa godhe ana jechuun ana akkasitti an akkanaa waan akkanaatiin godhe nuti gaa akkanaaf eekkan naan malee hunnaan taate silaat na ta'uu baatte silaa an jiraadhuu baadhe rabbiin si kiyyu silaan an sii godhuu baadhe jabar waa wal qabdee meedden orqaaqa rabbi likiju silaan an sii godhuu baadhe silaan an sii laaffisuu baadhe silaan an sii qaddaruu baadhe silaan an sii kennuu baadhe akkana ja'a rabbiin hin harkattu laa hawla walaa quwwata illaa billaahi ma'anaa isaa woko gabrichi rabbii kam ja'a boo ammoo ati maalis laa akka wal qabe waan rabbiin narra barbaadu kana lubbuun tiyya narra barbaaddi laal anaatu خناس نبرج سنيس نقول خنا نقول لا والله العظيم قدادان سيخا خدي هن دربي كودي هن دي تربيتي هن دي إسرائي دين كربيتي إساق قولي جرون تزات إساق قدري خنان تزات وايون تربيتي منه به له إسرائي إسرائي دفته تزات إساق كني إساق قدري توقو خيسا وجيمة تنجرو لبونا مو أبت سنيمتي يا بوليس أورغانوتي سنوه زمال مال كجاتو دي مغرتاتي وربي ناقود أكر جوتاني كجاتو دي بابك ياو دلغا سكان اتبيخ مارين أكان قود أن حاسواس نمبيخ أن ماريس نندندا أن أكنا سكان أنا نيوانجان بوتوت خونيس مال جاما هوا جاما فدنا تيقبو دبدي ربي خيتي والسلول چيفته والدورة سدابون سنيس فدنا جاما نمت سلول چيفته ولانتم ما ربي نمرت تيمتو بربادون كيتيس أبلو فان ناملين جيران هقاجت خونيس ربي نس ناملين جيراتو يا دوبا خم كيبال تمياتي لما ستيوي وانتو تجيرا قوتوت لال وربي رتي فين فارس جتيري وربي الله فسنا قدنجو وربي ناخنين استيجنجو أبا ناخنين ياما ميشا قوتوت أبا قلجا ربي شريقا قبونا قفا قدجا نتلنا من نجراسي قفا قد جنة يا رب رقانو تاي جنة في كيست يوكا نجوبات ورا لبو إساني ربي في قد أتجان كيسا كان سيدنا أقول ما تسمعون وأستغفر الله العظيم من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم الحمد لله الواحد القهار الصلاة والسلام على المصطفى المختار وعلى آله وصحبه ما تعاقب الليل والنهار أما بعد وافدي ميتين لما رد لقتا سدي راي قتا وانتوتو محمد بريخان الدبافتي لمان أكغوت فوتيتي توكو سدين سلا راي قتسان لا فتين سدين قتسان انسيمو دي مبر أكجان كزيهون دا عاداتي خيستي كباب سوفين ديما قبدا عاداتي خيستي أنا لي عندي هي أنا لي عندي هذا وشاش خانة إيجاد داجي ابن القيم بر هي زاد المعادي كب رقمت ابن القيم إني دكيسة زاد المعادي كب مالجي أليس لي ملك جيجام فرعوني برخون لي نافي جتشو مكان يوخان ربنا تنكتبين دو لغاي تاك هقو واركت طبيعان تون طبيعة فرعوناتي هي كون نافي أنا مو وانجتسان يقدو بريزدانتين دورتا وسخوتا خكنا جي فرعونا يقدو تاك قرآن أمر لي ملك مصر جيجان توقي خلم مفا أنا خير منه جيجان إبليسني na ana kana labaka ana jetu bo ana bar bo enyati ana makaju akhana je rabbu ma jambar gawdu sa he ana baketu san bo na be khigama way de masasu jira be khitarakuma he li naqaba lak rabbu ma qaba
Firaa'uun akkana jee bakka san irraa ajjeesi. Hayyee taate. Ana bakka jettu san laa awwaaniin ana ji'uun qabu guddina ka qabu rabbuma akkana jee ibliisi jeni Muusa Aadami sujuudi jennaan ana khayruun jee jambar lafzii tana eeggadhu pirezidaantii warra wasakaatii akkana jee tanaas eeggadhu jee ta ana jettu tan talii naafi ta jettu tanaas eeggadhu jee bar Firaa'uunaa jee kasadaffaa isin hundatti haasa'u jira qalbiidhaan natti haasawa kasadaffaadha fixuuf hin deema beekadhu خصدفا إنما أوتيته على علم عندي أبو خمبر كمينا نبيرا جرور راين أركده خانقا برنا أنا ما كنا نما جبا فربي ترى ناقودي إيه سبب بو ربي نما لكي سافر راقة فلو تكون كم همال قدرت نم ها أنا ما نما كناتي في ربي ترى ناقودي نما لكي سافر راقة فلو كم ربي إيه بر أنا ما تكنا في كنا قدرن جنره سانتاتو لكي في راقة فلو ديف تادو ها nama isaa jee rabbi liqii firraa kafalu beekamu wallaahi isin he anumaatu anumaan nama jabaa fi rabbiin akkana godhe yaa akhi anumaa keessan jiru akka kiyya dhiisee godhe malee hayni inni qabu laata hayni inni qabu xarraqummaa sanii miti akka kiyya dhiisee haala kiyya dhiisee godhe alhamdulillahi rabbil alamin gizuma hunda sadeen kana ni eeggata jedha laal ilmiidhaa qabadhaa ijoollee dhageessanii tokko ha ibliisiin jee tokko ha Firaa'uunaatiin jee tokko kasadaffaadha qaaruun innamaa uutiitu alaa ilmin cindii bakka cindii jettu san haaluma amala ciminuma na bira jiruufi yaa buleesoo naa kana isinii dambaane aniin kun nama wayyaadha wallaahi wayyaa miti wallaahi isinii dambaane anuma kanaa wayyaafi wallaahi wanni wayyaadhaa jirtu re'ee eegeetiin guddadhe wanni wayyaadhaa jirtu moo samaal godhadhe Ibu, siapa kagak ada semua itu. Abo, bawa wayang kau dua dapat dua bira. Akara bakal lafzi sadensan, tanah saden ni gatajan. Laman tanah mu tidak lagi gatajan. Laman tanah imu finti mahod amma. Tanah laman finan tabe. Tanah saden ni gan numai talan. Warakarati jejani. Adab hayye tate. Laman tuno. Durata warakhairi dah. Tokofa. غاري ورا رابسه نبي محمد صلى الله عليه وسلم حديث على إنني خطبة خيست ونعوذ بالله من شرور أنفسنا ربي انتفمنا هم تلبو تنيرا ربي انتفمنا يا ربي هم تلبو تنيرا نتيس جتشو معنا نساء هاي أكنا فجن مالجي قاسا هي أكنا جن لا وسقطن حريتي akkam jenna akka nama gaarii kana jenna la lubbuun tiyya hanga feete qaceeltii na dhagaye qaceelaa kanarra way qaceeltii nastaghfirullah rabbi nu haaraaramu qaceelaa kanarra waan qaceeltu bal akhshaakum wa atqaakum lillahi jabal mokam kanarra waan qaceeltu edaanu amma wal arrabsutti jirru edaa if arrabsutti jirru haqa himu jirrabo rabbi nurraa dhoorke malee wanti xabiyaan sii takkasiiti galata rabbi kan wallaalle rabbi faarsuu dhiiftanii guyyaa kaaffii tolchite guyyaa dubbii tolchite guyyaa rabbi siimee biyya dura waa facaafatte guyyaa rabbi siimee biyya dura gurguratte guyyaa rabbi siimee gaarii dubbatte guyyaa rabbi siimee waan namni hin qabne hirkatte guyyaa rabbi siimee wahuma daraja ja'an wahuma gammachuu ja'an guutuu isii wali qabi yaaboo waa naafimi alla rabbumaa godhe alhamdulillahi meeshaan abba qabdi abbaaf galchinaa hakka khiyyallaalini naa godhe irra caalaa warra qaceelee kijuu ja'an khutubaa keessa hagizee hundarra deebi'an tokko barinni khutubaan qaraansuun bara hadiisa kan reefu qareessun nabi muhammadi qareeban ونعوذ بالله من شرور شيخ الألباني خطبة الحاجة ما خطبان كان ملئ ونتو جاور موقف هجو هايقلو ديفت أو كما قال رحمه الله غاريف جيبكت أما كمين سنجا ونعوذ بالله من شرور أنفسنا سنجتش نبيتي حديثة جامع نبي نكجي يا ربي هم تلبو تنيرا نتيسجي هاي هم تو نبي محمد الرامغم فتي أتي رامغم فتو ربداي قاچيلان سنوه إدا واربا فينجنو وانتي هما يسي رب ما كسي هما الرانو تيسين كم بيكم صافي أمانا ربي فقل شوربو تاتي ولي قل لي تنتاك غنا وان تكف جتشون قام فتين
an qaceelaadha jettee jechuun qaanfatin kasirra qaceelaati jee ibaada amaanaa rabbii nyaatu yoo feete malee haqa rabbii qorqodiituma itti amanii galchi firraa maal jettee hay dhiisi wanni gara lubbuu toltuun gara lubbuutiin himan hin jirtu tarabbii malee taate waltaane baga salaanne jummaa akkanaarra khayri kana dhageenyamu wallahi qananii tana qexxooytu inuman garre galata rabbiiti alhamdulillahi rabbil alamin haqa rabbii eeydaa fi beekan akkaati haqa rabbii eeytu guyyaa waarkatte akka isin si shawwaddee wanni rabbiin toltuu si harka qabuuf khutbaa kana dheerata malee silaa wayin siima guyyaa waarkatte wanni rabbiin si harka qabuuf guyyaa jimaan kee tole guyyaa ooyiruun kee tolte taraatti antu bar rabshaa duubarra dhufa guyyaa ati jimaa waan wayya gurguratte rabshaa duubarra dhufa waan si ajaa'ibsiisu takka maallaqa kana bakka godha histiifi miti akka ati firran dhooyne safarrii dhakka malee nayitee wanti tuni asiif quban qabne si nyaatte hogguusi si dhaqqabe nasiyaasi yaade likkit irraa gatti keessa jetiko bara amma meeshaa tanaa'u akka dhaga'u naman kun irraa gatti keessaa jeniifi akka jireenya keessatti hin ta'u godhe xiqqoo irraa gatti keessaa isa yaa gaaliqa yaa rabbi nu araarame idaanu rabbi nyaateen dhuguu samadii jambar ha nyaateen dhuune jechuudha qoy waan nu kennu tana edaa tanaaf akkana goggodhaa oolabo namni kun akka karaa bakka maleetti kan kufne jee akkana godhaa oolaa eda hikmatul ibtilaa jedhaniin kan maqaa isaa haa nin fixe eegaan jeenumaan fixa khalaas dhiise keessa immoo dubbiin isinii haa galtu yoo waan harkatte kana bakka qabsiisuu baatte gizeedhaan sirraa gatti keessa akka ni shawwadamta yookaan guyyaan khutbaan tolchee joollee gizeen gattaa'e himaatiin oola isin quraana taraa irrattiin soomana isinii hime yoo yaadattan quraana kana gizeen oofu irra guddaa isaa na dhibeeti miti na dhibus ani nama jabaa fi inni kalaama rabbiiti baga na dhibe haqa qaba hayyee ifimmoo bayaanul waaqe tajirtuun adda sii baasaa sababni isaa maali hogguu ooftu san qalbiidhaan jala kuttee akka nama jabaa ibsehu bonumaan oofeen ni beeytame haasawaa kana duba jiru bonumaan waan tana booda ni beeytame ati kana jennaan anaa taraawii qara salaatu sanii bar isuma ayata birooti wali seeneen arkanaan hayaboo akkana yaa rabbi ayata san odoo chinfinneen achi dhaabee takkaayoo inni na dhibe isa san qara'aatiin san barbaadu jira ati quban qabdu isa san beekaa kana chifitee hoggaa achigee achirraa hin karaarraa maqan jenne xullub achirraa achi baalan bikkiree buusun laal asii eegarte waan san waan fide siimu rabbiin nama ana juu hin fedhuu si yaadarre wallaahi si ho waa takkagaa waan san kita sirri firraa eegi maaliifin kana jee himammaa bara amaanaa rabbiitiin na siyaadha jeeti namu gabbu'eetuma keessa gabbu'ee haa fudhatu jeeti beeki agartee an quraana irratti kanaa fi kana maal itti goota qabatamaa haqa rabbiiti fudhu narraa jiruu keessa waan si mokkore quraana irratti na akkasiisan hoggaan siinju namni gaa waan tolte jaluma kutaa beekan achi jalaadhaaf deetuma rabbumaan laaffise malee waanaa miti jettaan akkas fedha amaanaa galchuutu maanaan saasan yaaboo rabbumaan laaffise malee egaa yaadarre akkatti oofuun kun waa dandeettii namaa keessan jirtu suuta akkas jaaba rabbi barakkas jaa alhamdulillahi rabbil alamin ayyee akkana gootatu nama amaanaa isaa beeku fedha rabbiin kee nama qananii beeku fedha akkaan isinirran turre qaama lama ni eeggatta nabi muhammad khutbaa keessatti wa na'uudhu billahi khanaaf keessa jechuu amma atu ni beeyta yaa rabbi hamtuu lubbuu teenyarraa nutiisi yookaan akka quraana nama harkaa balleessitu san nama gooti akka qabatuu dadhabda hay amma qabatuu dadhabyaa akaaf ooyiruun ta'e daagaa madabni guututti kanuma gaafa ilmaan kee ilmaan namaarra faarsitee balaan dhufte ani beeku waan rabbiin godhu gaafa balleessirraa akkana haya ni fiddammas hoggaa du'aayi kadhatu nabi muhammad فلا تكلني إلى نفسي طرفة عين جرى لبوتي يا ربنا نركسين هنگا لبسنا إجاتك جيجان ولا من كان إجتلا سدين سني إجت ولا من كان تدلجت
هنقلبوا إجاتك يا رب لبوتي يرنن ديسني جتا نقول ديسي أنا بيغا ديسي نجبا ديسي بو أموي ديسي بو أنليني ديسي بو في بو تنت ديسي هنقلبوا إجاتك لبوتي يرنن ديسني وانتي طبيعة نسيت طبيعة حريق قبدي كمثل الحمار يحمل أسفارا طبيعة سريق قبدي أقربين في أموت رب ما نرب برباد دينما من اتخذ إلهه هواه كان برباد دينما طبيعة لبوت جهنم نما جيزتيوي طبيعة لبو ربين قبضو نما قبديوي طبيعة لبو كان قبديوي طبيعة لبو كان قبديوي وانا كإراهمني خنقوتو إني نراك أبو آنين تولتو تكدلغي يا ربي قلبوتي جنن نركسين تاك فلا تكلني هنغنا قبطو والله فلا تكلني إلى نفسي طرفة عين تاك إذا لبوتنا أكبيخو قمنا إيه توك ونعوذ بالله من شرور أنفسنا أكبيخو قمنا لما سدين درا تفرع إيه دنجي سنو ويران فتا أنا ناني ها ومن نبير جلوش إمينو من نبير قبا قبوني خنتي الله أكبر وانا كسين نجزانغر خانا سدين إرائي قتا تانا لمان إرد لغتا اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات وآخر دعوتي أن الحمد لله رب العالمين أقم الصلاة